زما منی پسرو غرمو کونا پنا وگئی کیو بناوی اوناوی اوناوی زما منی دوی نیرا لسلامنا موری بلی ببلی گردی او دما منی سازر بچا مندلوینا دما منی دمرگ واشو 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 پپرن کی ونی تاوی دیوی رکونا شیر علم خانا خدای دی ملکا تمباکو پپانو چا کڑی مرگونا او د صبر صبر نو نشوا و نشوانو سبا می خیال لکلا شکوف تلاس کوما موری پنڈ سے میرا واخلا پما مہینہ جنئی بلور کبھی وائے ما زگرے دے خیری ما کاؤ ما کا تبدناس خیری کویر اختیا بشنا اوستا پکو سکی بھی ساخی جیلی ونے ولی نو دری گیراتا پاس پبلے استا پکو سکی بھی ساخی جیلی ونے ولی نو دری گیراتا پاس پبلے ولی نو دری گیراتا پاس پبلے ڈیری مصری ویل خندی او ڈیری مصری د سڑی غم سیوا کوي غم دی راځي خپ پینم غم دی راځي خپ